من 12 وما عنديش صفاره، سنين وما عنديش باش نصفر. oui اختي، oui عيطي لها اختي، لا تعوم بالقفطان الاحمر. ارواحي اختي، ما فهمتكش، راكي توبي، راكي تصوتي في روحك اختي، هذا بحر. ارواحي منا، ارواحي ارواحي، ما ديريش les mouvements اختي، مانيش نقاري فيك. voilà ارواحي منا، توبي على روحك، شعرك قطعية دروك. oui خويا ما فهمتكش، انت جون سينا تاع ما فهمتكش، سلوى تاع الجين تعوم، ها عبالك بلي هذاك شورت وحده حقا لابس الجين، هذاك الجين وحده خويا راه يوزن 30 كيلو، غادي يكون تشمخ تهود تولي قنطار، مالا كي تهود ما كاش يطلعك، مالا قسما بالله ما غادي تعوم، روح تسمش على روحك. شولا وانا هو مول البحر صحيح. الزين كي داير. oui you are beautiful today. تعرفي كراعك يجيو باللوبيا. حوجي انا حاجة كراكي دايرة ميمه، ça va شوية؟ واختي كراكي دايرة ça va شوية؟ الحمد لله. والحاجة كي بغيت تبدلي ميمه، ما كاش مشكل. حاجة شوف صاحبي ما راش انا، شوفي الحاجة روحي مشيت روشيات، مشيت les jours saints بدلي، والبنت تبدل عندي في ال tente. لا ميمه كبيرة ولفعه. صح الحاجة شوفي، ها ولدي جاحل حفيد اتهلا في الحاجة. صحيتي ميمه، صحيت. بيسقسي خويا اللي راه في القرعة شواله عدس. سما ليموناطاك جيبها في الكسرة. bon appétit خويا، bon appétit، الله يحفظك. غادي تقيل ما تنوضش. oui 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 خويا شك تحفظ؟ عندك حفاظه تحفظ في البحر، ça fait plaisir. حرز الكلمات يتسمخوا لك ويديروا bronzage، يطلقوا رواحهم يولي لك كلشي زرق. صحيت خويا. اي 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 هذه كارثة كبيرة. واه لا طلعه طلعه زيد طلعه غاية الغاية. انا عشيطان خويا صاله تاع جيدو، انا ما ديروش كي القور، ها القور بالثلج غير هاك هاك، انتوما بالرمله بلوكا. هذيك العشيطان خويا، استفرع خويا استفرع. oui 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 سي محمد، oui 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 انا عشيطان خويا. وجاتك هنا عند الشط، ها غادي يروح موت شغرب. روح خويا روح، parce que ما لقيتوش بوليسيه تاع بحر كم دايريانكم. او الحاجة تاع الحاجة مايو، سمحي لي الحاجة زعما. واختي بتعوميتي بالجين، تعومي بالجين اختي تعومي. شوفي الحاجة، انا نعاومك بلعيني فيك الحاجة. voilà 1 2 3. ما كاين الحاجة، سقمي الحاجة سقمي، لا حفظك ميم. عاودي الحاجة، شوفي الحاجة، انت يا gaucher ولا droitier؟ droitier، سما غادي تدخلي منا الحاجة. voilà بالعيدي فك. ايوا 1 2 3 اب. voilà الحاجة هايلة. اشحال ال numéro تاعك؟ ها شحال؟ 0 0 0 0 0. كورا بليس هن على شيطان 0. اي ما تقولي ليش حاجة راهي دايرة سنيها. اوه مزيان كابر على الله يروبيك. شوفي الحاجة عجبتيني دروك bien. شو لا غادي تاع les mouvements الحاجة الله يعطيك الصحة. شوفي قابليني en face حاجة en face الله يعطيك الصحة. شوفي الحاجة تاع البطة غيت. voilà الحاجة هذيك الحاجة. هذه جهة ميته معليش غير تاع وحده. voilà. صحيتي ميمه. oui حاجه، عييتي الحاجه؟ صح معليش، خليني نعاون البنت. تروح معاك البنت؟ صح الحاجه، روحي ريحي وخلي غير البنت تريح شويه. صحيتي ميمه. قيمينا شوية بالعمي. شحال numéro؟ 0 0 0 huit زيرويات. صح اختي، ما كاش مشكل. شوفي، غادي تقابلي انت تاني en face. شو les mouvements غير هما تاعش les mouvements، والسيد راه يختار. وين راه يختار اختي؟ هذاك راه يلعب فيها اختي. وين راه يختار؟ راه يلعب فيها. ها في وقت ال numéro بغى يختار، c'est vrai. انت تاني غادي ندير معاك les mouvements. انت موجين، قلت لك ما تدخلش. ها ما لا، قسما بالله ما راني جابدك. دير معايا les mouvements، دير، voilà، دير لي باي باي. صحيت، هذيك هذيك، voilà. او الحاجه، عاود وليتي ميمه، صاي بدلتي. الله يعطيك الصحة ميمه وصحتك ميمه. غنتلاقوا فوق عند l'arrêt، باينة باللي تركبي بيس فوقا. صح، راني فوق نقارع لك، غادي نسلت على جالك. صح، voilà. حوجي انا اللي بغى يموت، اللي بغى يختر. يعطيك الصحة سفيان اخويا، bien l'idée شابة، tu pourrais faire beaucoup de choses. بصح انا ما فهمتش انايا، راك في البحر ولا خويا ولا في la piscine؟ لا، بحر. بحر، d'accord. وانت كنت في الشط ولا كنت في، parce que تشوفوا هكذا كاع يعوموا غير انت، c'est ça؟ انا ما نعومش. وسربيتا، justement، سربيتا، حطيت سربيتا باش تعوم ولا t'es surveillant؟ c'est pour ça قلت لك quand tu fais un objet لازم تلعبها، فهمت؟ هذاك l'objet، دخلت ب l'objet لازم تلعب. دوك ولا حطيتو برك هكذا باش tu vois، فهمت؟ il faut que تلعب، يا لو كان تصلي، je sais pas، tu fais quelque chose، يكون tu vois. mais bon، ال public، j'ai vu ال public تفاعل معاك. Des fois على بالك كيفاش تحبط مع تطلع et tout، je sais pas واش tu عندك الطاقة اللي لا عندك الماسك، عندك كلش، je sais pas، مازال ما خرجت روحك هكذا. نعطيك 7/10، بارك الله فيك. هو انا فهمتها هذه الحكاية contrairement عثمان، c'est-à-dire شغل هذاك le veilleur de nuit اللي يقول لك ما تخلوناش نرقدوا، c'est-à-dire maître nageur وجايب السربيتا، شغل جاي bronzé، c'est-à-dire l'inverse de الخدمة تاعو. Donc mais dommage، c'est-à-dire درتها mais ما استعملتهاش un moment باش شغل maître nageur في عود اللي يجي يعس، يجي باش يتكا. هذه وحده. La seconde chose، c'est bien، j'ai vu، انا personnellement en tout cas j'ai vu l'animation، شفت الناس يعوموا، j'ai vu vraiment les personnages، وعندك un naturel qu'il faut vraiment encore exploiter. C'est-à-dire, en fin de compte, le comique تاعك c'est un comique qui tu ne surjoues pas، ما تزيدش. شوية réservé، شوية réservé. Il y a هذاك le naturel، il faut le garder، mais مازال لك شوية تاع كما قال un peu la réserve، c'est-à-dire زيد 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 زيد، اطلق شويه، خرج، mais خرج، mais simplement garde le naturel هذا، garde هذاك l'esprit vraiment naturel، c'est un comique sans exagération، sans. 8/10. او سفيان، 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 واش قلت؟ اختر ولا واش يا مومو؟ ما فهمتوش انايا. اختر؟ لا. اه، اغرق. اه d'accord، c'était ça باش نعرف برك. بعد شر عليك. اي صحيت، ان شاء الله ما تخترش ثاني. Bon.